بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم پيارا دوستو ساٿيو ٻڌندڙؤ توهان جي خدمت ۾ سڪ ڀريو سلام ان دعا سان جاتي رهو شاد ۽ آباد رهو سدا سلامت رهو مسڪرائيندا رهو دوستو توهان اسان جي ساٿ سان الف ليليٰ سيريز جون 50 قسطون توهان جي اڳيان پيش ڪري چڪا آهيون. اڄ ايڪونجاهين قسط توهان جي خدمت ۾. دوستو ڪلهه توهان کي ٻڌايوسي ذوالمڪان به هن مهل پنهنجي ملڪ واپس پئي ويو. ڀيڻ به هن سان خبر ڪانه پئي پين پر ڀيڻ به انهي قافلي ۾ هئي، هي به انهي قافلي ۾ هو. پوء هڪڙي هنڌ هنن تنبو هنيا. نزهت زمان کي به جيڏي مهل ملڪ ويجهو جو آيو ته پنهنجو ڀاء ياد آيو، ماء پيء، پنهنجو گذريل وقت ۽ ذوالمڪان کي به جيڏي مهل پنهنجو ملڪ ويجهو آيو ته ان کي به يادگيرو آيو، سڪ لڳي ۽ ان سڪ ۾ ڀيڻ جي جدائيء ۾ هو شعر پڙهڻ لڳو. اهڙا درديلا شعر پڙهڻ لڳو جو پڙهندي پڙهندي دانهن ڪري بيهوش ٿي ويو. هوڏانهن نزهه زمان کي به انهي رات پاسا ورائيندي ورائيندي ننڊ نه پئي آئي. جڏهن انهي جو ٿڌڙيء رات ۾ هن جو آواز ٻڌو، هن کي ٿورو ڪجهه سڪون به مليو. پنهنجي نوڪر کي آواز ڏنائين. نوڪر آيو، ڇا حڪم آ؟ چيائين ته اهو جيڪو ماڻهو شعر پيو ٿو پڙهي نه، انهي کي وٺي آ. نوڪر چيو ته سائڻ مان ته ڪونه ٻڌو، نه وري مان ان کي سڃاڻيان ٿو، ماڻهو ته سڀ ستا پيا آهن، رات جو وڳڙو آهي. نزهت زمان چيو ته مان ٻڌو آهي، هاڻي تون وڃ، جي جنهن کي به ڏسين ته جاڳندو هجي نه، معنيٰ پڪ اهو شعر ٿو پڙهي، ان کي وٺي آ. نوڪر نڪتو، هيڏي هوڏي، هيڏي هوڏي، جيڏي مهل هنن جي تنبو وٽ پهتو ته اهو حمام وارو جيڪو هيو اهو جاڳي پيو، ذوالمڪان بيهوش لڳو پيو. هي اچي ان جي مٿان بيٺو، ڊڄي ويو. نوڪر پڇيس ته هي شعر هن مهل تون پيو پڙهين، جنهن کي منهنجي مالڪياڻي ٻڌو آهي؟ هن کي دل ۾ ٿيو ته بڻا پڪ وڏا ماڻهو آهن، وڏن ماڻهن جا پنهنجا هوندا آهن ناز نخرا، انگل، آر. ٿي سگهي ٿو هن جي ننڊ ۾ خلل پيو هجي، ڪاوڙ لڳي هجيس. هي نوڪر کي ان جي لاء موڪليو هجئين. هي ڊڄي ويو. هن چيس ته نه مان نه مان ته ڪونه پڙهيا آهن. نوڪر چيس ته پوء ڪير پيو پڙهي؟ ڇو جو مان هي سڀ ڏسي آيو هان، جاڳين ته تون ٿو پيو. جاڳين ته تون ٿو. تو جي نه پڙهيو آ، اهي شعر تون نه پيو پڙهين، تون نه پيو ڳائين ته پوء ضرور توکي خبر هوندي. تو به ٻڌو هوندو، تو به ڏٺو هوندو. ڪير ئي ڪونه ٿو جاڳي. هن ويچاري کي اچي ڊڄ لڳو، چيائين ته ڀڻا متان ڪو نقصان پئي. آهيون هنن سان گڏ قافلي ۾. هن کي چيائين ته خدا جو قسم آ مون کي خبر ڪانهي. مون کي خبر ڪانهي. هن چيس ته نه تون ڪوڙ ٿو هڻين، ڇو جو توکان سواء ته هتي ڪير جاڳي ئي ڪونه ٿو، ڪوڙا قسم پيو ٿو کڻين، توکي خبر آهي. هن چيو ته نه مان قسم ٿو کڻان، سچي ٿو چوين. ٿي سگهي ٿو ڪو رستي ويندي ڳائيندو ويندو هجي، سو باقي مون کي خبر ڪانهي. چيائين ته چڱو ڀلا هاڻي تون ائين جاڳين ٿو پيو، لڳي ٿو توکي ننڊ ڪانه ٿي اچي. جي نه توکي انهي ماڻهو جي خبر پوي، انهي کي ڏسين نه ته ان کي پڪڙي ۽ جي پڪڙجانس، نه ته مون کي اچي ٻڌاء ته مان ان کي پڪڙي پنهنجي مالڪياڻي ڏي وٺي اچان. هن چيس، ها صحيح، منهنجو واعدو آهي، مان توکي ٻڌايان ٿو، بس تون وڃ. نوڪر ويو هليو. وڃي وئين. نزهت صاحب سان ڳالهه ڪئي ته ڪير به ڪونهي، هڪڙو جاڳي پيو ويٺو سو اهو ته قسم پيو ٿو کڻي ته مون کي ته ڪا خبر ئي ڪانهي. ٿي سگهي ٿو ته ڪو واٽهڙو تان ٽپيو هجي، اهو ڳائيندو ويو هجي. اها به چپ ٿي وئي. گهڙي گذري، ذوالمڪان جو بيهوش ٿي ويو هو. هوش ۾ آيو، ڏسي ته چنڊ صفا مٿان اچي پهتو. چانڊروڪي صفا چٽي چانڊروڪي هجي. او ائين وڏو اسر هجي، وڏو اسر. هي اٿيو، هن کي وري به اها ساڳي تانگهه ۽ صحيح ٿي ويهي ۽ وري ڳائڻ لڳو. اڃا ڳائڻ جي ڪئين پئي ته هن چيس ته ڇا ٿو ڪرين؟ چيائين ته مان بس مون کي ننڊ نٿي اچي. سڀ ڳالهيون ٿيون هن مهل ياد اچن، سو چوان ٿو ته ائين سمجهه منهنجي دل ۾ باهه پئي ٿي ٻري، چوان ٿو ته ڪجهه دل کي ٺاريان. توکي خبر ناهي ته مون سان ڇا ٿيو آهي. مون کي ڇت مان ڳائين. هن چيس بابا درويش نه ٿي، تون ته پيو هئين بيهوش لڳو، توکي خبر آ ته ڇا ٿيو آ؟ چيائين ڇا ٿيو آ؟ چيائين با هي هنن جو نوڪر اچي پهتو، ڳوليندو ڳوليندو، مان ڪوڙا قسم کنيا آهن، ڪوڙا قسم، نه ته ڪا ڪاوڙي هئي الائي ڇا، ڳوليندو آيو ته ڪنهن پئي هي ڳايو، سو ڪوڙا قسم کڻي مان جند ڇڏائي. تنهن جي ڪري يار هاڻي چپ ڪر، هن مهل اسر آ، هر ڪو ستو پيو هوندو، نه ڳاء. تنهن جي ڪري چپڙي ڪري ويهه، اجائي نقصان ۾ نه پاڻ کي وجهي ۽ توکي نقصان پوندو، مان سهي نه سگهندس. مان مڙئي جند ڇڏائڻ لاء هنن کي چيو ته ڪو واٽهڙو هجو، نه ته تون به قابو مان به قابو. ۽ وڏي ڳالهه ته مون کي چئي به ويو آهي ته هاڻي تون پيو ٿو جاڳين جي وري ٻڌين ته مون کي ٻڌائجان. هن جو ٻڌو، هن چيو ته ڏسان مون کي ڪير ٿو ان شعرن پڙهڻ کان روڪي، مان پڙهندس، منهنجي دل ٺرندي، مان پڙهندس، مان پڙهندس، ڀلي ڇا به ٿئي مان ٿا پڙهندس. مان هن مهل پنهنجي ملڪ جي ويجهو پهتو آهيان، مون کي هاڻي پرواهه ناهي. مان ڄاڻ پنهنجي بادشاهي ۾ پهتس. هن چيس، يار ڇو ائين پنهنجي پويان پيو؟ هي چيس ته نه مان ضرور پڙهندس. توکي جي ڳالهه نٿي وڻي ته ڀلي تون هتان مون کان جدا ٿي وڃ، ڪا ڳالهه ڪانهي. تون ڊڄين ٿو نه، ڀلي جدا ٿي وڃ. هن چيس ته نه ابا، ڏيڍ سال کان وٺي مان توسان گڏ هان. هي به توسان گڏيو مان آيو هان. ته جيستائين تنهنجا ماء پيء توسان نه ملن، مان توکي نه ڇڏيندس. سو اهو تون مون کي ڪيئن ٿو چئين؟ بس تنهنجي مرضي آهي، نٿو مڙين ته نٿو مڙين، مان توکي نه ڇڏيندس. پر ڇو ٿو هن مهل ڪرين؟ سڀ ٿڪا ٽٽا پيا آهن، سڀ ستا پيا آهن، سڀ ستا پيا آهن، تنهنجي ڪري ڇڏ. هن چيو ته نه مان ڳائيندم، مان ڳائيندم. ابا وري هي ڳائڻ شروع ڪيائين. وڏي آواز ۾ شعر پڙهي پيو. وڏي آواز ۾ ائين چڱا شعر پڙهي، 15 20 منٽ شعر پڙهي ۽ وري ائين دانهن ڪري وري غش ٿي ويو. زمين تي ڪري پيو. هن ڏٺو ڇا ڪئين جو چادر کڻي هن جي مٿان وڌائين. هوڏانهن نزهت زمان جيڏي مهل شعر جو هن جا ٻڌا ته هن کي به پنهنجو ملڪ ياد پيو اچي. ڳولا ڪرائين، نوڪر ٻڌايس ته ڪير به ڪونهي. چپ ڪري ويهي رهي، پر ننڊ نه پئي اچيس. وري جو هاڻي ٻيهر هن شعر ٻڌا ته ائين سمجهه ته وري هن کي ڪا چونڊي دل ۾ لڳي وئي. نوڪر کي سڏ ڪيائين، ڪاوڙ ۾. چيائين ته توکي حيف هجي، لعنت هجي تو تي. سويل جنهن پڙهيو پئي، هن مهل به اهو ويٺو پيو شعر پڙهي. هتي ويجهو ويجهو ئي آ. هيڏو چٽو آواز پيو ٿو اچي. هاڻي ٻڌ، جيڪڏهن هاڻي مون وٽ نه وٺي آئينس ته مان سزا ڏيارائينديمين. مان سزا ڏيارائينديمين. نوڪر ويچارو اچي ڦاٿو. وڃي پيو وري سڏ ڪيائين نوڪر کي. چيائين اچي هي دينار کڻي وڃ. نرميء سان ڳالهائجانس، ان کي هيڏي وٺي آ. هو نه وٺئي نه، هيء سڄي ٿيلهي ڏجانس دينارن جي. 1000 دينار ٿي هن ۾. سڄي ٿيلهي ڏجانس، نرميء سان ڳالهائجانس. پوء جي نه وٺئي ته گهڻو مجبور به هن کي نه ڪجان. پر اهو آ ته هن کان پڇجان ڀلا ٻيو نه نٿو اچي ته اهو پڇجانس ته ڪير آن، ڪٿان جو آن، ڇا ڪندو آن. پوء اچي مون کي ٻڌاء. پر وڃ تڪڙو. نوڪر وري ويچارو ڀڳو، هيڏي هوڏي هيڏي هوڏي، ڏٺئي ته سڀ ستا پيا آهن. سڀ ستا پيا آهن. وري ساڳو ڏسي ته هو ويٺو آ. آيو هن وٽ. ڏسي ته هي ويچارو ويٺو آ. نوڪر ويجهو اچي هن کي ٻانهن کان پڪڙيو. هن کي چيائين ته سويل ڪيئن ڪوڙا قسم پيو کڻين. هن مهل تو ڳايو آ نه. هن ويچاري کي وري اچي جان جو ڀؤ لڳو. چيائين ادا مان قسم کڻي ٿو چوان، مون تي اعتبار ڪر مان نه ڳايو آ. الائي ڪير هو. اهو آ ته مان به هن مهل ٻڌو، باقي هيو الائي ڪير. هن چيس ته پوء هل مون کي ڳولائي هلي. مان نه ڇڏيندوسين، مون کي ڳولائي هل. ڇو جو مان جيڪڏهن ان کي وٺي مون کي مالڪياڻيء هن مهل صفا وڏي سختي ڪئي آهي. ان چيو آهي ته ان کي پاڻ سان گڏ وٺي اچ. هاڻي جيڪڏهن مان خالي هٿين ويس ته منهنجو خير ناهي. اتي هن کي ٿيو ته ڀڻا مالڪياڻي ڪا صفا ڏمريل اهي. وري هن کي ساڳو ظلم ڪرڻ جو ئي ڊڄ ٿيو ته ڀڻا هن کي نه سزا ملي. هن چيس ادا مان کي قسم آ نه مان ڳايو آ نه مون کي ڳائڻ واري جي خبر آ. پر اهو آ ته مان هڪڙو واٽهڙو ويو پئي ان کي ٻڌو. مان ان کي ٻڌو. هن چيس ته پوء ٺيڪ آ هل مون سان هلي پنهنجي منهنجي مالڪياڻي وٽ هل ان کي هلي ٻڌاء. ڇو جو توکان سوا ڪير جاڳي ئي ڪونه ٿو نه مان ائين به ايندس منهنجو خير ناهي. هن چيس، بيوقوف نه ٿي نه. ڏس ته مان هتي ئي سويل آئين ته به مان هتي ئي ويٺو هوس. مان جي نه هتان هيڏي هوڏي ٿيان ها ته مون کي چوڪيدار ڪونه ڏسن ها. تون بابا وڃ، تون وڃ مالڪياڻي کي وڃي ٻڌاء. مالڪياڻي کي وڃي ٻڌاء ته ڪو واٽهڙو هجي. باقي واعدو آ جي مان هاڻي ڏٺو نه، مان هاڻي ڏٺو ته مان توکي اچي ٻڌائيندس. مان هاڻي تو ڏٺو ته توکي اچي ٻڌائيندس. هن ڏاڍيون خادم نوڪر هن کي منٿون هيڏانهن هوڏانهن ڪري مڙئي نوڪر مان هن جند ڇڏائي. نوڪر اڳتي هليو پر هاڻي نوڪر کي اچي سر جي لڳي ته هاڻي جي هٿين خالي ٿو وڃان ته خير ناهي. شڪ به پئي پيو ته آهي اهو. هن ڇا ڪيو جو ٿورو اڳتي وڃي هن جي تنبوء کان اتي پاسي ۾ لڪي ويهي رهيو. لڪي ويهي رهيو. چيائين اڪيلو ويندس ته مالڪياڻي الائي منهنجو حشر ڇا ڪندي. چپڙي ڪري اچي پاسي کان لڪي ويهي رهيو اتان ڏسي پيو هن کي. هاڻي هي اٿيو. هن ظلمڪان کي لوڏا سوڏا ڏنا ته اٿيو. اٿي ويٺو. هوش ۾ آيو. هن کي چيائين يار مان توکي ڇا چوان. مان ڪهڙو توسان قصو قصا ويهي بيان ڪيان. خدا کي مڃ ائين نه ڪر. هي هن مهل به آيو هو. اصل صفا ڏمريل هي مالڪياڻي. انهي چيو ته نوڪر کي چيو اٿئين جي خالي آهين ته توکي سزا ڏيندم. نوڪر ئي مون کي ڪونه پيو ڇڏي. هي ته سائين هاڻي بادشاهه جو پٽ هو ۽ وڏي ڳالهه ته هاڻي پنهنجي ملڪ جي ويجهو اچي پهتو هو. هن چيس ته ڀاء مون کي ڪنهن جي پرواهه آهي ڇا؟ مون کي اهي ڊڄ نه ڏي. مون کي ڪنهن جي پرواهه ئي ڪانهي. مان ڪنهن کان ڊڄان ٿو ڇا؟ منهنجو گهر هاڻي هتي منهنجو ملڪ پهتو آهي. ملڪ جي ويجهو اچي پهتو آهيان. هن چيس ادا توکي پنهنجو ڊڄ ته ڪونه ٿو ٿئي پر يار مان توکان تنهنجي لاء ٿو ڊڄان. توکي ته ڪنهن جو ڊڄ ڪونه ٿو ٿئي پر يار مون کي تنهنجي ڳڻتي آهي. مان توکان تنهنجي ڪري پيو ٿو ڊڄان. خدا کي مڃ جيستائين پنهنجي ملڪ ۾ نه پهچين ته شعر نه ڳاء. مون کي لڳي ٿو ته هوء توکي سزا ڏيندي، هوء توکي سزا ڏيندي جو تون هن جي ننڊ ڦٽائي آهي. ٿي سگهي ٿو هوء بيمار هجي يا وري سفر جو به هيو، هن کي ننڊ نه ايندي هجي. هاڻي جو تنهنجا شعر پيا ٿا اهي ڳائجن رات جو ته هن کي آرام ڪونه ٿو اچي، هوء صفا ڏمريل ٿو ٿئي. هي ٻيهر وري هن تنهنجي تلاش ۾ نوڪر کي موڪليو. هن چيس، ڀاء مون کي پري ٿي، پري ٿي، پري ٿي، مان پڙهندس، مان پڙهندس. وري به ائين شعر ڳائڻ لڳو. هيڏانهن هي نوڪر جيڪو هيو، اهو لڪي هنن ٻنهي جا حوال ٻڌي پيو. جيئن هن ڳائڻ شروع ڪيو، نوڪر اٿي اچي هنن جي مٿان بيٺو. هن ويچاري جو ڏٺو، حمام واري جو ڏٺو ويچاري، اڙي ڀڻا مان ڏس ڪيئن هن تان ڪوڙ هنيا، ڪوڙا قسم کنيم، هاڻي ته خير ئي ڪونهي. ڊڄ کان ٿورو ائين پاسي ٿي ٿي بيهي رهيو، ڏسان ته ڀڻا هاڻي ڇا ٿو ٿئي. اتي نوڪر ظلمڪاران کي چيو، هاڻي قافلو هيو ظاهر آ. ڄاڻ سڃاڻ ته ڪانه هئي پر سمجهي پيو هو نوڪر هو ويچارو نوڪر هيو سمجهي پيو ته هي به ڪو قافلي ڪو سوداگر آهي يا ڪو ڪيئن هن کي چيائين ته منهنجا آقا معنيٰ سمجهين ڪو عزت وارو هوندو هي منهنجا آقا اڄ رات تي ائين سمجهه مان ٽيون دفعو تو وٽ آيو ٽيون دفعو رات ۾ تو وٽ آيو منهنجي مالڪياڻي پئي ٿي توکي ياد ڪري. اهو آهي ته هن جو نه مالڪياڻي چيو هوس، مان هن سان باقاعدي ادب سان نرميء سان پيو ڳالهايان. سئو دينار ڪڍي، هي سئو دينار اٿئي، هي به وٺ، مون سان گڏ، منهنجي مالڪياڻي توکي ياد ٿي ڪري. بس تون رڳو هل منهنجي مالڪياڻي وٽ. توکان ڪجهه پڇندي، پوء تون موٽي اچ. ۽ توکي وڏي هڪڙي خوشخبري به اسان ٻڌائينداسين. وڏي توکي هڪڙي خوشخبري ٻڌائينداسين. اٿيو. هو ويچارو جيڪو هجي، ڊڄي پيو، اهو به ڏٺئين جو تي پاڻ ۾ ٺهي آ ته وري اهو به هن جي پويان. پر ڀؤ ٿئيس پيو، ڀؤ ٿئيس پيو ته الله خير ڪري، الله خير ڪري بنا اتي هلي ته ٻڌنس نه کڻي، ڏينس نه سزا. هو هنن جي پويان رات جو وڳڙو هيو، هن کي ڏسن ڪونه پيا، هي ٻئي گڏ. جيڏي مهل اچي اتي پهتا، هو به بيهي رهيو. نوڪر وڃي ۽ نزهه زمان کي، هوء ته جاڳي پئي انتظار ۾ ويٺي، وڃي ٻڌائينس ته مان وٺي آيو. جنهن جي لاء توهان حڪم ڪيو هو، مان ان کي وٺي آيو. آ مالڪ سائڻ ڏاڍو سهڻو جوان آهي ۽ ناز نخري مان به ائين ٿو لڳي ته ڪو شاهي گهراڻي جو ٻار. نوزالزمان جو ٻڌو ته هن جو ڀاء وڇڙيل هيو. هر ماڻهوء ۾ هيء ڄڻ ڀاء کي پئي ڳوليندي ته هن جي دل کي به ڌڙڪو اچي ويو. نوڪر کي چيائين ته انهيء کي چئو ته اتي شعر پڙهي ته جيئن مان ويجهو هن کي ٻڌان. ان کان پوء هن کان پنهنجو نالو به پڇجان ۽ ملڪ به پڇجان. نوڪر ٻاهر آيو، تنبوء کان ٻاهر. چيائين ته هن کي اچي چيائين ته جي ڪجهه شعر توکي ياد هجن ته پڙهه. منهنجي مالڪياڻي توکي ويجهو کان ٻڌڻ ٿي. هوء ٿي چئي مان هن کي ويجهو کان ٻڌان. ۽ پوء مون کي حڪم ڪيو اٿئين ته مان توکان تنهنجو نالو به پڇان، ملڪ به پڇان، حال احوال به پڇان. ظلم ڪانه چيس ته جيڪو حڪم اکين تي، پر جيڪڏهن نه تون منهنجو نالو ٻڌڻ ٿو چاهين، ائين سمجهه منهنجو نالو نشان مٽجي چڪو آهي. منهنجي ايڊريس، منهنجو پتو ائين سمجهه فنا ٿي ويو آهي. منهنجو جسم ائين ڏسين ٿو، پر ائين سمجهه اهو به ڳري ويو آهي. منهنجي رام ڪهاڻي جيڪڏهن ٻڌندين نه ته ان جي شروعات جيڪا آهي اها نامعلوم آهي ۽ پڄاڻي نه سمجهه واري. منهنجي حالت اهڙي ائين سمجهو ماڻهوء جهڙي ٿي وئي آهي جنهن ڏاڍو ڪو شراب پيتو هجي ۽ پنهنجو پاڻ تي ظلم ڪيو هجي، حادثن جو شڪار ٿيو هجي. نزهه مان ٻڌي پئي ويٺي. سڏ ڪيائين نوڪر کي. نوڪر ويو. هن کي چيائين ته پڇيس ته ڇا تنهنجو ڪو مٽ مائٽ ڪو پيارو توکان وڇڙي ويو آهي؟ ڪو پيء ڪو ماء ٻيو ڪو ويجهو؟ نوڪر اچي پڇيس ته تنهنجو ڪو ڪير توکان وڇڙي ويو آهي؟ ظلمڪان چيس ته ها مان سڀني کان وڇڙي ويو. مان سڀني کان وڇڙي ويو. پر جن کان مان وڇڙيو آهيان نه، انهي ۾ مون کي سڀ کان پياري پنهنجي ڀيڻ آهي. انهي کي ۽ مون کي وري زماني جدا ڪيو آهي. هي ڳالهائي پيو، مرد جو آواز چٽو ٿيندو آهي ۽ سو به تنبوء جي ٻاهران پيو ڳالهائي. نزهت مان ڪن ڏئي ٻڌي پئي ويٺي. هن به ٻڌو. دل ۾ چيائين ته رب سائين ڪيڏو ڏکويل آ. جن کان هي وڇڙيو آ انهن سان هن کي ملاء. نوڪر کي سڏ ڪيائين، نوڪر کي چيائين ته پڇينس پنهنجي خاندان جي باري ۾، پنهنجي ملڪ جي باري ۾ ڪجهه ته ٻڌائي. نوڪر وري اچي ساڳو نياپو هن کي ڏنو. ظلم ڪان ائين ٿڌو ساهه کڻي وري شعر پڙهڻ لڳو. هي جو شعر پڙهڻ لڳو نه، اهڙي درد سان، اهڙي درد سان جو نزهت زمان ڇا ڪيو، مجبور ٿي اٿي پردو پري ڪيو. پردو پري ڪري ۽ هن کي ڏسڻ لڳي. چانڊوڪي صفا آسمان تي چنڊ هو. جيئن جو هنن جي نظر ظلم ڪان جي منهن تي پئي نه، رت جي ڇڪ سڃاڻي وتئي، سڃاڻي وتئي. اڙي هي ته منهنجو ڀاء آ. پڪ ٿيس، چيائين ته بس مان ڀلي نه آهيان، هي منهنجو ڀاء. ائين دانهن ڪري ۽ چيائين ته ادا ظلم ڪان. ائين جو چيائين ته هن جو ٻڌو ته هو به هن ڏي ڏسڻ لڳو. پردو هن پري ڪيو هو. ڏٺائين منهن کليل هيس. هن به ڀيڻ کي سڃاتو. ادي نزهه زمان ٻاهر نڪتي ڀاء کي اچي ڀاڪر پاتائين. ٻئي پاڻ ۾ مليا. خوشيء ۾ ٻئي بيهوش ٿي ويا. نوڪر جو ڏٺو، هن به ڏٺو. هو پريان ڏسي پيو، نوڪر مٿان بيٺو هو. نوڪر به ڏٺو ته معنيٰ پاڻ ۾ ڀاء ڀيڻ آهن. پر ڀيڻا هي ڪيئن وڇڙيل آ، ڏس ڪيئن قافلي ۾ گڏ، ڪنهن کي خبر ئي ڪانه. نوڪر به پريشان ٿي ويو. نوڪر ڇا ڪيو، هنن جي مٿان چادر وڌي. هاڻي مٿان هنن جي بيهي هنن جو انتظار ڪرڻ لڳو ته سامت ۾ اچن. نوڪر هو ويچارو هاڻي هٿ ته ڪونه پيو لائي سگهي، بيهي رهيو. ڪجهه گهڙي ٿي نظر زمان هوش ۾ آئي، پر خوش هئي، کلي، ائين سمجهه سڀ ڏک درد دور ٿي ويس. ظلم ڪان به اٿيو، اهو به ڏاڍو خوش هجي. اکين ۾ پاڻي اچيس خوشيء کان. ڀيڻ ڳوڙها پئي اگهيس. ڀيڻ ڳوڙها پئي اگهيس. ٻئي ڄڻا ائين ڪنڌ ڪنڌ سان مٿو مٿي سان ملائي ۽ ٻئي اتي تنبوء جي ٻاهران ئي ڪجهه ٽائيم ويهي رهيا. نيٺ ڀاء کي چيائين ته هل اندر محل ۾. مون سان پنهنجو قصو بيان ڪر. مون کان پوء توسان ڇا ٿيو؟ پوء توسان مان پنهنجو به قصو بيان ڪندس. اندر آيا. ظلم ڪان چيس ته نه، پهريون مون سان تون پنهنجو قصو بيان ڪر. پهريون مون سان تون پهريون پنهنجو اهو قصو بيان ڪر. هن چيس ته ٺيڪ آ. ڀاء کي قصو ٻڌائين. او جيڏي مهل ڀاء کان ڀاء گوشت گهريو هوس ته منهنجو وات ڦڪو آ جو اتان نڪري ڀاء کان موڪلايو. اهو سڄو وري ڪيئن بدو وٽ آئي، بدو ڪيئن هن کي کپايو، وري ڪيئن ڀاء شرڪان وٽ پهتي، انهي وٽ کتي، انهي خريد ڪري آزاد ڪيس ۽ انهي شادي ڪيس. سڄي معنيٰ هن ڀاء کي قصو هن ٻڌايو. ڀاڻس ٻڌي پيو، ڀاڻس کي به ڏک ٿيو پئي، ڀاڻس جي به اکين مان پاڻي هليو پئي. ڀيڻس چيو ته شڪر آ رب جو، هيڏيون تڪليفون مون تي آيون، پر شڪر آ رب جو، جو رب مون کي توسان ملايو. جيئن گڏ اتان نڪتا هئاسي پيء وٽان، اڄ شڪر آ رب جو، ائين ٻئي گڏ وري واپس ٿا وڃون. پوء ٻڌائينس ته هاڻي منهنجي شادي هن سان ٿيل اهي، هن امير سان شرڪان منهنجي شادي ڪرائي آ. ڇو جو بابي کي هن ٻڌايو هو ته مان هڪڙي ڪنيز وتي آ، بابي چيو هوس ته مون ڏي موڪل، هاڻي هي امير مون کي اوڏانهن وٺي ٿو وڃي. منهنجي رام ڪهاڻي اها اٿئي. هاڻي مون کي تون ٻڌاء ته توسان ڇا ٿيو؟ هن به پنهنجو سڄو قصو الف کان يي تائين ڪري ٻڌايو. ٻڌائينس ته رب فرشتو. ڪري موڪليو انهي حمام واري کي، جنهن هيڏين تڪليفن ۾ هيس ۽ جنهن مون سان ڏک ڏولاون ۾ ساٿ ڏنو، غريب ٿي به مون سان ساٿ ڏنائين، هن مهل تائين مون سان ساٿ ۾ آ، پنهنجو مال مون تي خرچ ڪيائين، ڏينهن رات منهنجي خدمت ٿو ڪري. ايتري قدر جو پاڻ بک تي هوندو آ، مون کي کارائيندو آ. مون کي سوار ڪندو آ، پاڻ پنڌ هلندو آ. هي جيڪو اڄ مان توکي مليو آهيان نه، جيئرو آهيان نه، ائين سمجهه ته مان انهي جي ڪري ئي جيئرو. ڀيڻ چيس ته رب خير ڪندو، ان جو بدلو اسان هن کي ڏينداسين. نوڪر کي گهرائين. نوڪر کي گهرائي ۽ نوڪر کي چيائين ته ائين سمجهه ته اڄ توکي به خوشخبري ٿي ڏيان جو تنهنجي رب سبب پيدا ٿو ڪري، تنهنجي ذريعي مون کي پنهنجو ڀاء مليو آهي. تنهنجي ڪري مون کي پنهنجو ڀاء مليو آهي. دينارن جي ٿيلهي ڏنيس، چي اچي هي سڀ تنهنجون ٿيون. وڃ هاڻي منهنجي مڙس کي وٺي اچ، مالڪ آ جيڪو تنهنجو ان کي وٺي اچ. نوڪر به ڏاڍو خوش ٿيو، آيو هن جي مڙس وٽ، اهو وري ٻئي تنبوء ۾ ستو پيو هو. ان کي اچي چيائين ته سائڻ توکي ياد پئي ٿي ڪري، سڏائي ٿي. اٿيو، ڀيڻ سان گڏ آيو پنهنجي زال وٽ. ڏسي ته ماڻهو هڪڙو اڳ ئي ويٺو آهي. پڇا ڪيائين، ڇو گهرايو اٿي، ڪير آ؟ ويٺو. نزهت مان سڄو قصو هن کي ڪري ٻڌايو. هن جو ويچاري جو وات گودو ٿي ويو. هن کي چيائين ته تو ڪنهن ٻانهيء سان شادي نه ڪئي آ؟ متان توکي اها سوچ هجي. تو ڪنهن ٻانهيء سان شادي نه ڪئي آ. تو بادشاهه عمر بن نعمان جي ڌيء سان شادي ڪئي آ. مان آهيان نزهت زمان بادشاهه عمر بن نعمان جي ڌيء ۽ هي اٿئي منهنجو ڀاء ذوالمڪان. ڏاڍو خوش ٿيو، ڏاڍو خوش ٿيو، اصل ايڏو خوش ٿيو ته بڻا هيڏي بادشاهه جو مان نياڻو هان، هاڻي ته ائين سمجهه منهنجي لئي ئي لئي آ. ڏاڍو خوش ٿيو. ٻنهي کي مبارڪون ڏنائين ملڻ جون. نوڪرن کي حڪم ڪيائين ته بابا ظلم ڪان جي لاء ڀلو هڪڙو تنبو هڻو، ڀلو هڪڙو گهوڙو به هتي رکو بيهاريوس. نصرت زمان چيو ته نه، هن مهل پنهنجي ملڪ جي ويجهو اچي اسان پهتا آهيون ۽ ٽائيم ٿيو آهي جو اسان پاڻ کان ڀاء ڀيڻ جدا ٿيا آهيون، تنهن جي ڪري منهنجي دل ٿي چئي ته مان پنهنجي ڀاء سان گڏ رهان. چڱو ٽائيم اسان هڪ ٻئي کان وڇڙيا آهيون. مان پنهنجي ڀاء کي پاڻ کان پري نه ڪندس، مان پنهنجي ڀاء سان گڏ رهندس. هن چيو، تنهنجو حڪم جيڪو هجي. هو ته ويچارو ويو هليو. ويو هن جي لاء شمعدان، قنديلون، بتيون اهي موڪليائين تنبوء ۾، مٺايون، کاڌي پيتي جا سامان. نزهه چيو ته هن کي گهرايو، حمام واري کي. ڀاء جو قصو ٻڌايس، چيائين حمام واري کي گهرايو. حمام واري کي گهرايو، پر ان کي سواريء جي لاء ڀلو گهوڙو ڏيو. پنڌ نه هلي، انهي گهوڙي تي چڙهي هلي. صبح شام اسان جي دسترخوان مان ان جي لاء کاڌو تيار ٿئي ۽ ان کي چئوس ته اسان جو ساٿ نه ڇڏي. نوڪر ڀڳو هن کي ڳولڻ. نوڪر ڀڳو هن کي ڳولڻ. هن ويچاري جو ڏٺو ته هاڻي پاڻ ۾ ڀاء ڀيڻ مليا آهن، منهنجي به اها هئي. هاڻي الائي مون کي پاڻ سان گڏ کڻندو، الائي ڪونه کڻندو. ويچارو پنهنجي تنبوء ڏي موٽي آيو. نوڪر هن کي ڳوليندو ڳوليندو اچي ڏسي ته هو پنهنجي گڏهه تي پيو ٿو سنجهه رکي. معنيٰ ڪا وڃڻ جي پيو ڪري. ڏک به ڏاڍو پيو ٿئيس. ڏک به ڏاڍو پيو ٿئي. مٿان اچي آئي. نوڪر هن جي مٿان پهتو. نوڪر هن کي ڏسي ۽ نوڪر هن کي چيو ته بنا تون ڪوڙ ڇو پيو هڻين؟ شعر ڪير پيو پڙهي؟ تون ڪيئن پيو چئين ته مون کي خبر ناهي؟ توکي خبر ناهي ته ڪير پيو پڙهي؟ تو سان گڏ هل، مان توکي نه ڇڏيندس، بغداد تائين توسان مان گڏ هلندس. ڀيڻا هي وري ڇا ٿو ٿئي؟ هن خادم سان گڏ ٻيا نوڪر به آيا، نوڪر هجن، انهن نوڪرن کي وري هن معنيٰ هي چڱو مڙس هيو انهن نوڪرن جو، انهن کي چيائين ته هن کي گڏهه تان لاهيو، گهوڙي تي چاڙهيوس. گهوڙي تي چاڙهيوس ۽ اسان جي قافلي جي هن کي وٺي هلو. هي سائين گهوڙي تي چڙهيل، نوڪر چاڪر هن جي پويان پنڌ. هن هنن کي چيو، نوڪرن کي چيائين ته بابا هن کي سان عزت سان هلڻو آهي، عزت سان هلڻو آهي، ڪا به هن کي تڪليف توهان جو خير نه اٿو. نيٺ سائين قافلو هليو، قافلو هلندو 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 اچي بغداد جي ويجهو پهتو. قافلو بغداد جي اچي ويجهو پهتو، پر پوء به اڃا ٽن ڏينهن جو پنڌ هيو. پوء به اڃا ٽن ڏينهن جو پنڌ هيو. شام ٿي، اي لٿا، آرام ڪرڻ لڳا. صبح ٿيو، وري اٿيا. هي جيئن پنهنجو قافلو تيار پيا ڪن، سامان رکن پيا، ته هنن کي ڌوڙ اڏامندي ڏسڻ ۾ آئي. پر ايڏي ڌوڙ هجي، ايڏي ڌوڙ هجي جو سج جي روشني ان ۾ ڍڪجي وئي، ڄڻ رات ٿي وئي. امير حڪم ڪيو ته بيهو، في الحال سامان وامان به نه رکو، گهوڙن تي، گڏهن تي سامان نه، جانورن تي نه رکو، ڏسو ته هي ڇا آهي. نوڪر اڳتي ويا، جيڏي مهل ويجهو پهتا، ڏٺن ڀا هڪڙو وڏو لشڪر آ، وڏو ائين اک کٽي وڃي، وڏو لشڪر آ، وڏا علم، جهنڊا. ويجهو اچي هنن جي پهتا. هي امير جيڪو هجي، هي اڳيان بيٺو هجي، ڪي ڇا جو لشڪر آ، ڪنهن جو لشڪر آ؟ ان لشڪر مان ڪجهه سوار اڳتي، باقي لشڪر بيهي رهيو، ڪجهه سوار اڳتي وڌيا، اچي هن امير جي سامهون پهتا. چوڌاري امير جي گهوڙن تي چڙهيل هجن، امير جي چوڌاري امير سان گڏ ٻيا جيڪي ماڻهو هيا، انهن کي ائين سمجهڻ گهيرو ڪري ويا. هن پڇيو نه، ڇا هي خير ته آهي؟ ڪنهن جو لشڪر آ؟ هي اسان سان هي ڇو ٿا ڪيو؟ اسان جو گهيرو ڇو ٿا ڪيو؟ هنن چيس، توکي پوء ٿا ٻڌايون، پهريون تون ٻڌاء ته تون ڪير آن؟ ڪٿان آيو آن؟ ڪاڏي ٿو وڃين؟ هن چيو ته مان بغداد جي بادشاهه عمر بن نعمان ۽ انهي جو پٽ، انهي جو جيڪو پٽ آ شرقان، جيڪو دمشق جو والي آ، مان انهي جو خاص ماڻهو آهيان. انهي مون کي دمشق جو ڏن ۽ سوکڙيون پاکڙيون ڏنيون هن. مان هي بادشاهه عمر بن نعمان انهي جي لاء وٺي کڻي ٿو پيو وڃان. هن جيئن چيو ته هو جيڪي هنن کي گهيرو ڪيون بيٺا هئا نه، گهيرو ڪيون بيٺا هئا ته اهي ائين ڪنڌ هيٺ ڪري ۽ روئڻ لڳا. گهوڙن تي ئي چڙهيل هجن پر ڪنڌ هيٺ ڪري ۽ روئڻ لڳا. هي پريشان ٿي ويو ته هي ڇا؟ يا ته. گهيرو ڪيون بيٺا ها، کڻي چوڌاري اسان کي کڻي ڪن قابو، جي هاڻي وري ٻڌايان ٿو ته مان بادشاهه ڏي ٿو وڃان، ائين سمجهه معنيٰ بادشاهه جو ماڻهو آهيان، نالو کنيو اٿم بادشاهه جو، ته هي روئن ٿا، هي به پريشان ٿي ويا. نيٺ هنن کان پڇيائين ته ڇا آهي، ٻڌايو ته مون کي آهي ڇا چڪر؟ يا ته ڇڏيو ڪونه پيا يا وري نالو کنيو اٿم بادشاهه جو ته روئو ٿا پيا. ان مان هڪڙو جيڪو هيو انهي هن کي چيو ته بادشاهه عمر بن نعمان جيڪو آهي اهو گذاري ويو زهر سان. سو بس هاڻي تون ڀلي وڃ بغداد، ان جو وزير جيڪو آهي ڀلي وڃي ان وزير سان مل، ڇو جو ٻه ٻار ته هن جا گم ٿيل ها، هڪڙو پٽ دمشق جو والي هيو، معنيٰ ائين سمجهو اولاد مان ته ڪير هيو ڪونه، باقي وڏو وزير آ، تون ڀلي وڃي ان سان مل، باقي اهو آ ته روئون اسان تڏهن ٿا جو بادشاهه جنهن بادشاهه لاء تون تحفا کڻي پيو اچين، اهو بادشاهه گذاري ويو. بقايا قصو انشاء الله صبح.